ناظرين ميرواهه گورچاڻي جي سينيئر صحافي مظفر نوراڻي کي منشيات فروشن پاران ڌمڪيون ڏيڻ خلاف تلهار پريس ڪلب اڳيان صحافي برادري پاران احتجاجي مظاهرو ڪيو ويو. رپورٽر مجي لال موجب پريس ڪلب تلهار جي صدر محمد صديق ٿيٻو، مجي لال، محمد حسين گوپانگ، رستم علي ڪليري، ظفر الله ٿيٻو، سجاد علي چانڊيو، اسلم لغاري، جبران ٽالپر، پهلوان لاشاري ۽ ٻين جو چوڻ هو ته سنڌ ۾ صحافي برادري عدم تحفظ جو شڪار آهي، سچ لکڻ هن دور ۾ ڄڻ پنهنجو سڀ ڪجهه داء تي لڳل آهي. ميرواهه گورچاڻي جي سينيئر صحافي مظفر نوراڻي کي منشيات فروشن پاران ڌمڪائڻ جي سخت لفظن ۾ مذمت ڪيون ٿا. هنن وزيراعليٰ سنڌ آء جي سنڌ کان مطالبو ڪيو ته مظفر نوراڻي کي تحفظ فراهم ڪيو وڃي ۽ منشيات فروشن خلاف ڪارروايون ڪيون وڃن. Soomro wallpapers and P V C panel shop 3D wallpapers की वसी रेंज जो आपके घर को बनाए आपके ख्वाबों की तरह खूबसूरत। बेहतरीन क्वालिटी के वॉलपेपर्स और सीलिंग्स बीता सेम कलर्स और डिजाइन्स में दस्तयाब हैं। हैदराबाद, लतीफाबाद, कासमाबाद, जामशोरो, मीरपुर खास के साथ सिंध के मुख्तलिफ शहरों में सर्विस मौजूद है। हर किस्म के 3D wallpapers और सीलिंग्स लगवाने के लिए अभी राब्ता करें। Contact Ranjan Ali Soomro, WhatsApp 033370786, 033370251 6, Talib Hussain 03171310960।